حفشاو هوسبيتال كويحة مس بيرو طعنا تግራين تكال جبار سناي كوير بلايدنس بمتحبار نلعلي حدش حنكل التميتن وجنات نتعمد وحتي مورن تصور عينن كم ذهب أفليتهم أب زوا ما أخل هوسبيتال عبي عدي لعلي شد شميت وجنات كل قالوا تحكمنا خمس رخاوز قالتو أكايد سرح هوسبيتال كويحة دكتور مرسا جبر سلاسي نايزم غطس التادما كاب مازيا كلتس كاب مازيا شو منته كلتشين 10 شوعتن عام تمرت أب كلن هوسبيتالاتن كويحة حكمنا عينن كل قالوا كم زكايد دما يحبروا لعلي شحن خلتهم يتن وجنات نتا تتكلم تزجبر أو درجة ملؤ تجري بحال بذكاء من قد إن ناي موبلايزيشن ناي سكرينينج صراحتنا صراحنا مسينين صوب زي مسارات حزون حوارات سوينا نزي فليتو مالتي كل كابيت من صاب زي قدس بزول وقرا هوسبيتالات يكون ناو بعلولا هوسبيتالنا يكون نامزا سكرينينج ناجوري أو بتحمى مسؤول تطرطر أكل كخلت كشيء عشان منت مازيا وزول لوجزي مسيو ناي نسات تكامي كون صعوبتنا أنا نحلف مالتي زوفرن مكياد ناب كلن وردات تግራይ زركبا هوسبيتالات سمويات وافيرم كم زلون اذن متግባር ድማ حصرت نداد كم زጋጠመሙን ብምግላጽ ዝምልከቶ አካል መፍትሕ ክገብረለሙን ዶክተር መረሳ ጸዊዖም ታዊ ጸገም ገጢምና ዘሎ ናይ ነዳዲ ጸገም ያው እዚ ዳርጋ ሙሉ ተጠዊሉ ማሊካሊ ምክንያቱም ትግራይ ሙሉና ንቀሳቀስ ዘለና ስለዚህ አውዝ ጉዳይ እዚ ስራሕና ባጋውል ከይንፍጽም ገይርና ለማለት ይት ናይ ነዳዲ ሕጽራሲ ስለዚህ ዝምልከቶ አካል ነዚ ጉዳይ እዚ تخرط غيرو مفتاحيو ادلاي زبل فتح كغبر له ካብ ዝተፈላልየ ወረዳታት ትግራይ ናብ ሆስፒታላት ኩሓ ንግልጋሎት ዝመጹ ወገናት ድማ ሙሉእ ወጻኢኦም በትትካል ስለዝሽፈን ኣብቲ ዝተገለጸ ግዜ መጽኦም ክሕከሙ ኣፍሊጦም ተመርሚሮም ዝሞራ ዓይን ለኩም ዝተዋለ አካላት ናውዚን ኩመጹ ናይ ቆጾሮ ካርዲ ዋው በአቢሎም ይመጹ ናይ ዝመጹሉ ናይ ትራንስፖርቴሽን ፊ ይምለሰለው ናይ ሕክምናውም ይኹን ናይ መደቀሲዮም ናይ ምግብና ሙሉእ በትትካል ዝሽፈን ስለዝኾነ እዚ ፈሊጥ ሕብረተሰብና ዋላ ምስተዘሎ ነዳድውን ብታዘላቶ ዓቅሚ ተሳፊር መጽይት ሒሳብ ዝወራረደሉ ምዃንና ሓበሬታ ክንህብ እንደለዋት ብተወሳኺ ጸገም ዓይንን ሞራን ዘለዎም ክፋላት ሕብረተሰብ ኣብቲ ናይ መጥዋሕቲ እዋን እውን እንተኾነ ከይዶም ክምርመሩ ክፍቲ ከም ዝኾነ እቶም ኣካየድ ስራሕ ኣፍሊጦም